ٻه انسان جڏهن پاڻ ۾ خوش هوندا نه ته ٽيون انسان پلاننگ ۾ هوندو ته مان هنن کي ڪيئن الڳ ڪيان. ضرور. ضرور باقاعده. جيڪڏهن ٻه ڀائر پاڻ ۾ خوش آهيو ته ٽيون سامهون وارو توهان کي خوش ڏسي برداشت نه ڪندو. جا دوست پاڻ ۾ خوش ڪافي دوست اهڙا توهان اکين سان ڏٺا هوندا هڪ جهڙي ڊريس. هڪ جهڙي چونپل ها ياد رکو اهي انسان اڄ الڳ به ٿي ويٺا اٿو. مان غلط ڳالهه نه ڪندومانو. اهي ڇا جي ڪري الڳ ٿي ويٺا آهن؟ ٻه ڀائر سڳا ڀائر هڪ ٻئي ۾ نفرتون رکي ويٺا. ٻه دوست بچپن جا دوست هڪ ٻئي کي ڏسڻ پسند نٿا ڪن. ٻه رشتيدار جيڪي پاڻ ۾ باقاعده خوش هيا. مٽين مائٽن ۾ به پاڻ کي وڌائي ويا. اڄ اهي ڏسندو الڳ ويٺا آهن. ٻه پاڙيسري جيڪي هڪ ٻئي کي ڏيڻ وٺڻ ڪندا، هڪ ٻئي جي مدد ڪندا، هڪ ٻئي کي سهارو ڏيندا، اڄ اهي هڪ ٻئي کي وڏو نفرت سان ٿا ڏسن. اهو ڇاهي؟ انسان جي روپ ۾ ابليس آيو جيڪو انهن کي برغلائي ويو. انسان جي روپ ۾. يقين رکو جيڪي انسان توهان جي آڏو ڪنهن انسان جي برائي بيان ڪن، رب جي ذات جو قسم اهي سچا نه هوندا اٿو ۽ وڏي ڳالهه اها آهي ته اهي پنهنجي عزت تري تي کڻي ايندا اٿو، پنهنجي عزت. ياد رکجانء جيڪڏهن اڄ تون ان جي واتئون برائي ٻڌين ٿو ته تنهنجي برائي ان برائي کان وڌڪ ٻئي هنڌ ڪندي. ضرور، ڇو ته ان جو اهو روزگار آ. هن جو اهو روزگار آ، اهو روزگار پنهنجو بند نٿو ڪري سگهي. اڄ توکي ٻئي جي برائي بيان ڪري ٻڌائي، تنهنجي برائي ڪو وقت آيو ڪنهن جاء تي ان کان وڌڪ ڪندو. برائي ڪرڻ وارا پنهنجي تري تي عزت کڻي گهمندا آهن. برائي ڪرڻ وارا انهن جي پنهنجي عزت پرواهه نه هوندي آهي. ڇو ٻئي جي جيڪو انسان عزت لاهڻ جي گڏ هوندو آهي ته ان کي پنهنجي عزت ڪهڙي پياري هوندي آهي. نه هوندي آهي منهنجا بابا. تڏهن اهو انسان اڳلن جي برايون ڪري توهان کي هڪ ٻئي سان وڙهائيندو. جڏهن توهان پاڻ ۾ خوش هوندؤ نه ته سامهون انسان ايندو، شيطان جي روپ ۾ ايندئي، توکي برغلائيندو ضرور، توکي ان انسان جي برائي ضرور ڪندو. ايتري برائي ڪندو جو توکي باقاعدي اندر جو اندر ۾ تڪليف ملندي. هاڻي وري تنهنجي برائي ان سان ئي ڪندو جنهن سان تون خوش آن. ان کي به نه ڇڏيندو. جو ڏس نه ان جي ملڻ جا ٽيم توسان جيڪڏهن مجن جو ٿو ملي، توسان جيڪڏهن مجن جو ٿو ملي ته هن سان صبح جو ضرور ملندو. هن سان صبح جو ضرور ملندو. جيڪڏهن توسان شام جو ٿو ملي ته هن سان مجن جو ضرور ملندو. برائي ڪرڻ واري جا انسان جا اهي روپ هوندا. توکي ان جي برائي بيان ڪندو، هن کي وري تنهنجي برائي بيان ڪندو، هڪ ٻئي کي نفرتن ۾ وجهندو. ۽ هڪڙو لفظ ياد رکجانء، برائي بيان ڪرڻ وارو انسان جيڪڏهن سچو هجي ها ته ان انسان جي پرپٺ توهان کي ڇو ٻڌائي ها؟ ان وقت ٿورو سوچيندا ڪيو. ڏسو نه توهان ايڏو ماشاءالله خوش هوندا آهيو، پاڻ ۾ کائيندا پيئندا آهيو، کلندا ڳالهائيندا آهيو، اچانڪ وچ ۾ فڪت پئجي ويندي آهي. ياد رکو جيڪڏهن سامهون واري دوست مان رويا چينج ڏسو ته سمجهو ان جاء تي شيطانگري هلي آ. ان جاء تي شيطانگري هلي آ ۽ تون خاموشي سان پنهنجو رستو ڪنارو ڪر. خاموشي سان رستا ڪنارا ڪر خاموشي سان. ياد رک اي انسان! جنهن توسان روپ، رويا، انداز، لهجا چينج ڪيا، اهو تو ڏي پاڻ ايندو، توسان بيان ڪندو ته ڏي حال احوال، منهنجي دڪان تي جا منهنجي در تي، جا مون کي ڪنهن جڳهه تي، شمري جي اولاد، يزيد جي اولاد آ جيڪو ڪنهن جي تهان جي آڏو. برائي بيان ڪري جا ڪنهن جي عزت مٽي ۾ وجهي، اها يزيد جي اولاد آهي. يزيد ڪربلا جي شهيدن کي جڏهن شهادت ملي پر اسان جي اسلام جو جهنڊو بلند ٿي ويو پر يزيد شمرن کي اندر ۾ جلن ٿي وئي. يزيد شمرن کي اندر ۾ ساڙ ٿي ويو. انهن جا نسل ته اڄ تاڻي به هلن ٿا نه. انهن جا نسل ڪو سڌري ٿوري ويا. اهي انهن جي اولاد توهان پاڻ ڏسو ٿا نه يزيدن جي پيروي ڪن ٿا نه توهان جي آڏو نه. ڪنهن جي آڏو جو برائي ٿا بيان ڪن ته يزيد جي اولاد نه. اهي انهن جي نسل مان آهن. هي بابا توهان جي ۽ اسان جي آڏو ڏيکائي آهي. ڪنهن جي عزت کي مٽي ۾ وجهڻ به يزيد جي اولاد آ. ڪنهن جي برائي بيان ڪرين به يزيد جي اولاد آ. مان دعويٰ سان ٿو چوانء جيڪڏهن يقين نٿو اچئي ته اچ مون وٽ ڪتاب پيا. ڪتاب مان توکي ڳولي ڏيکاريان يزيدن جي پيروي ڪهڙي هئي.